غلامان احمد رضا ہے کوئی بھی ہم سے جیتا نہیں ہے پیارا دوستو عزیزو جے وقت میں نبی پاک علیہ السلام پانچ ڈوٹے دے کن میں بانگ چیا ان کا بعد میں نالے رکھ جو مرحلو آیا حضرت حسین علی مقام دے اما کے نبی سے فرمائن تھا فاطمہ تو زہرا ماں چوندی آتما بچے جو نالو رکھا अमर जी दिल चवंदी आ त पुट जो नालो मां रखा रखियो थी नालो को यती बाबा सही ना छो न थी रखी इन जे करे का न थी रखा जो मो जो शोहर मो जो वर मो जो साई हजरत अली वेठो आ अली जे हुंदे मां नालो की रखा अली जे को नालो रखे अगते हलो हजरत अली से के नबी से फरमायो था अली तू नालो रख हजरत अली तो चे या रसूल अल्लाह तो महबूब मोहम्मद जे हुंदे अली के नालो रखे محبوبن کریم صلی اللہ علیہ وسلم جی ذات ما برکات فرمائن تھا ہانے ہانے جبریل آیا اللہ وتا پیغام کھنی آیا وہ چوے تو پیارا رسول اللہ خاتون جنت علی جے کرے نالو نتی رکھے علی مصطفیٰ جے کرے نالو نتو رکھے پر مصطفیٰ فرمائن تھا ما وری رب کریم جے کرے نالو نتو رکھا رب جی جے کا مرضی حضور فرمائن تھا ہانے ہانے جبریل آیا مکھے چئی ویو آ تا پیارا پیغمبر ان تجھے بچے جو نالو ما رب پاک رکھو آ حضرت حسین انہیں جو نالو ماں خدا پانا تجویز تو کریا انہیں بچے جو نالو رکھو حسین سب چو رضی اللہ تعالیٰ عنہ موجا پیارا دوستو اجو حسین ننڈھوا سبحان حسین وڈھوا کامل محبوب جے جھولی میں آ کامل مصطفیٰ جے کلن تے آ کامل حبیب پاک سمی پودا ہا حضور کریم جے پیٹ مبارک تے آرامی ہوندا ہا محبوب پاک علیہ السلام حسین جے چپن تے پانجا چپ رکھی چمو ڈیندا ہا فاطمہ تو زہرا عرض تھی کرے موجا محبوب بچے کے پیشانی تے چمو ڈیبیا بچے کے گلن تے چمو ڈیبیا پر آہا ماں ڈٹھو آ حضرت حسین جا چپن پانجے چپن تے رکھندا ہو اے کدے ایں بھی مو ڈٹھو جو پاجی زبان کدی حسین کے چوس رائندا ہو آخر سبب کیڑو نبی کریم فرمائیں تھا او فاطمہ تو زہرا ان راز جی تو کے خبر کان ہے او وقت بھی اچن وارو آ جو ماں محمد بھی کو نہ ہوندو سے پیارو علی بھی کو نہ ہوندو ان جو با حسن بھی کو نہ ہوندو او خاتون جنت تو بھی کا نہ ہوندی اکیلو حسین ہوندو کربلا جے میدان میں ٹری دی ہو یارو بخارو ہوندو اللہ جے راہ میں پانی جان قربان کندو ماں محمد پاجی زبان ان جے لا چوسایا تو تجھے حسین کے کربلا میں